تمام دوستیں کوں ڈھیر ساری مبارک۔ ہک یار تاڑی سروں نہیں میں سݨیا۔ شکریہ تمام دوستیں دا، آوݨ والے تمام معزز مہمانیں دا دل دے گہرا شکریہ ادا کریندے۔ گرمی وی تھیندی آندی، ٹائم چرک وی تھیندا آندے، یاسین رضا ٹیوݨ کوں ٻاہر وی ہندے۔ بہرحال، یاسین بھائی پریشان نہ تھیوو، میں پہلے پروگرام ختم کریندا پیاں انشاءاللہ۔ زوردار تاڑی سݨاؤ یار، ہک زوردار تاڑی۔ میں خواتین ڳالھ کریندا پیاں ہاں، تساں تاڑی نہ مارو، ہݨ او مریسن، میکوں پتہ تساں کیڑھا مریسو تاڑی۔ او بندہ جڳ دا بزدل ہے جیڑھا رعب ڄمیندے عورت تے۔ چپ کیویں کر ڳئے سارے میرے بھرا؟ او بندہ جڳ دا بزدل ہے جیڑھا رعب ڄمیندے عورت تے۔ ہک